جهوليلال جئي جهوليلال. مان پروفيسر ڊاڪٽر سنتوش کتري اوهان جي اڳيان وري هڪ دفعو آيو آهيان پنهنجي هڪ ڪويتا کڻي جنهن جو نالو آهي زال سان پيار ڪرڻ وشواس آهي ته توهان کي هيء ڪويتا ضرور پسند ايندي ۽ پسند ايندي ته منهنجي هن ڪويتا کي لائڪ ڪندا چينل کي سبسڪرائب ڪندا ۽ گڏوگڏ شيئر ڪندا ته پيش آهي زال سان پيار ڪرڻ زال سان پيار ڪرڻ سکي سنسار آ. زال سان پيار ڪرڻ سکي سنسار آ باقي زندگي جيء جو جنجال آ. باقي زندگي جيء جو جنجال آ. ساليء ۾ منهن نه رکڻ ساليء ۾ منهن نه رکڻ سالن جو حال نه وٺڻ. ساليء ۾ منهن نه رکڻ، سالن جو حال نه وٺڻ، جيون ۾ ايندڙ خطرن جو اشارو آ. جيون ۾ ايندڙ خطرن جو اشارو آ. زال سان پيار ڪرڻ سکي سنسار آ. زال سان پيار ڪرڻ سکي سنسار آ. باقي زندگي جيء جو جنجال آ. ساهورن ۾ رسڻ ناراض ٿيڻ. ساهورن ۾ رسڻ ناراض ٿيڻ، پنهنجي ڳالهه کي صحيح ثابت ڪرڻ. پنهنجي ڳالهه کي صحيح ثابت ڪرڻ ڪوشش ڪرڻ بيڪار آ. ڪوشش ڪرڻ بيڪار آ. زال سان پيار ڪرڻ سکي سنسار آ باقي زندگي جيء جو جنجال آ. ماء جي منهن ۾ ڦاسڻ. ماء جي منهن ۾ ڦاسڻ سس جو روز احوال نه وٺڻ. ايندڙ طوفان لاء رئڻو تيار آ. ايندڙ طوفان لاء رئڻو تيار آ. زال سان پيار ڪرڻ سکي سنسار آ، باقي زندگي جيء جو جنجال آ. ساهورن ۾ ڪهڙو به ڪاريڪرم هجي. ساهورن ۾ ڪهڙو به ڪاريڪرم هجي، رهڻو سدا خوشحال آ. رهڻو سدا خوشحال آ، پنهنجي هلائڻ جو، پنهنجي هلائڻ جو، زال کي سمجهائڻ جو، ڪرڻو نه ويچار آ. پنهنجي هلائڻ جو، زال کي سمجهائڻ جو، ڪرڻو نه ويچار آ، زال سان پيار ڪرڻ سکي سنسار آ، باقي زندگي جيء جو جنجال آ، باقي زندگي جيء جو جنجال آ. آيو لال سڀئي چئو جهوليلال وشواس آهي اوهان کي هيء ننڍڙي سي منهنجي ڪويتا پسند آئي هوندي ۽ پسند آئي هجي ته منهنجي هن چينل کي لائيڪ ڪندا شيئر ڪندا ۽ سبسڪرائيب ڪندا آيو لال سڀئي چئو جهوليلال.